بیشک اللہ مستا بندگان یو خدا مستا بندگان یو ہمونگ پسان دیر زیادے کڑی ہمونگ دیر گناہونا کڑی سرا دے چا اللہ تار وقت من خوشحالا کڑی سا منگلار وقت نعمتونا رکڑی منگلوی کڑی دا کبرم کڑی تم خپا کڑی دا مستاد رحمت نمایوس نیو پروردگارا مستاد رحم نمایوس نیو مستاد رحم امیدواریو اللہ پا مقبل رحم کی خدای پا مق رحم کی خدای دا من گناہونا معاف کی اللہ دا من گناہ معاف کی اللہ من دیر گناہگاری خدا وہ قدم پا قدم تو پکڑے خدا خدای دا من گناہونا جی صبر دی دا غیر رحم ستا رحم دا غیرنا زیاد تے اللہ پا مو رحم یا اللہ دا کبر دا جن مساد دے خدایا دا گناہ نمساد دے دا نیکو عمالو توفیق راکی دا سے اللہ میرا بانا صرف یہ اٹھکی دڑنا ہوئیستا کہ زو زما اللہ اندہ متوبت زو زما اللہ رونو منگم دیر گناہ گاری مونږ ډیر ملامت یو الله مونږ ډیر ګناهګار مونږ خپل رب هر وخت خفه کړی دی مونږ له خپل رب څه نه دي راکړی مونږ له خپل رب بچي راکړی دي مونږ له خپل رب عزت راکړی دی مونږ له خپل رب مسلماني راکړی مونږ مسلمانان پیدا کړي لیکن مونږ خپل رب خوشحاله نه کړی ہر وقت اللہ خفر تغا ربک تاواز کی یا عبادی ازما بندگانو اگا بندگان اسرفو علی انفسهم اذا طرف جاتے کڑی بیا منگ دا بندگی دا نو بستی بیا منگ دا بندگی دا نو یا عبادی ازما بندگان باقی بیان بلا جمعہ کے تخلاص کم انشاءاللہ اللہ زمانگا فامان رحم کی خدا یو خبر ذہن کی واچے و استغفار بروزانا ہوئے انشاءاللہ او دا موائے چی ما دا گناہ دا بس اللہ توائے او اللہ معافی کئی اللہ نا ممایو سکے گے وہ اغا پختانا وی اردو والا وی دا اللہ بفیصلو کے دیر شتا خو اندیر نشتا دے تاخیر بہو کی تیارہ نشتا اللہ پا منگ مہربانہ دے مہربانہ ذات دے من خوکوائیو چی اللہ من گناہ کردے دا معاف ہم کے خدا ہے معاف ہم کے خدا ہے دا من پا گناہ من منی سے خدا ہے پا دنیا کم پہ منی سے و پا آخرت کم منی سے اللہ روح صحتونا منصب کے بعضی دوستان دی بیماران دی دعا کہ اللہ روح صحتونا ورکے کورون اسپتالوں نے کم بیماران دی روح صحتونا ورکے کہ کم پریشان حال لے اللہ پریشانی پا خوشحالو باندے بدل لگے